شۇنىڭغا ماۋۇ ئۇيغۇر مەسىلىسىدىمۇ ماشۇ 38-ئايدىن ئېتىبارەن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتىدا تالاش-تارتىش ئېچىلغاندىن كېيىن، ئەمدى بۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سىياسىي مەركەزگە توختىدى دېسەك بولىدۇ. ئەسلىدە شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى 2001، 11-سېنتەبىردىن كېيىنلا باشلىغان. بۇندىن ئەۋۋەل خىتاي شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسىنى خىتاينىڭ ئىچكى مەسىلىسى دەپ ھېچكىمگە چېقىندۇرماستى. ئەمما 11-سېنتەبىردىن كېيىن دەيدۇ، ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارا تېررور مەسىلىسى. خەلقئارا دېگەندىن كېيىن خەلقئارا ئارىلىشالايدۇ دېگەن گەپ. ئۇنداقتا باشلىدى دېگەن گەپ. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى خەلقئاراۋىلىشىش باشلىدى دېگەن گەپ. بۇلتۇر 8-ئايدا باشلىغان بۇ ئۆزگىرىش، يەنى ئۇيغۇر داۋاسىنىڭ 135 يىللىق بىر داۋاسىدا ئەڭ مۇھىم بىر ئۆزگىرىشتۇر. چەت ئەلدىكى داۋا ئۈچۈن دەۋاتىمەن. ۋە بۇلتۇردىن تارتىپ بىر قانچە ئۆزگىرىشلەر بولدى. بىرىنچىسى، بۇرۇن شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى خەلقئارا مەتبۇئاتلاردا، ئامېرىكىدا، ئەنگلىيەدە، تۈركىيەدە بەك يازماستى، تىلغا ئالماستى. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى دېگەن ۋاقتىدا بۇ يەردە ئىگىلىك ھوقۇق مەسىلىسى، مۇستەقىللىق مەسىلىسى دېگەن گەپ. توپراقنىڭ كىمنىڭ بولغانلىقى مەسىلىسىدۇر. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان ئىسمىنى ئالغان ۋاقتىدا بىر نازۇكلۇق مەسىلە بار بۇ يەردە. بۇنىڭ سەۋەبى ئەسلىدە شەرقىي تۈركىستان بىر جۇغراپىيە ئىسمى. 33 ۋە 44تىكى جۇمھۇرىيەتنىڭكى ئىسمىمۇ شەرقىي تۈركىستان بىلەن ئاتالغاندىكىن، بۇ جۇغراپىيە ئىسمىگە سىياسىي ئۇقۇم كىرگۈزۈلدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستان دېگەن ۋاقتىدا مۇستەقىل دېگەن گەپ. ئۇيغۇر دېگەن ۋاقتىدا ئىنسان ھەقلىرى دېگەن گەپ. بۇ غەرب، ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۆلەتلىرى چىقارغان خەلقئارا قانۇنلار بار. بۇ قانۇنلاردا بىر مۇستەقىل ئىگىلىك ھوقۇقى بولغان بىر دۆلەتنىڭكى زېمىنىنى بۆلۈپ چىقىش توغرا بولمايدۇ. شۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەر ئەمدى بۇ قانۇندىن تۈپەيلى شەرقىي تۈركىستان دەپ ئاتىمايدۇ. بىلىدۇ. بۇ ئىككى مەسىلىنى، ئۇيغۇر مەسىلە ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئىككى مەسىلىنى بىر مەسىلە دەپ كۆرىدىغان ئىككىلا مىللەت بار. بىرسى خىتاي، بىرسى ئۇيغۇر. شۇنىڭغا كىم ئۇيغۇر مەسىلىسى دېسە، ئۇنى چوقۇم شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ ئويلايدۇ. خىتايمۇ شۇنداق ئويلايدۇ. ئەمما بىز بىلىش لازىم-دە ئەمدى. شۇنىڭدا بۇ بىر چوڭ بىر ئۆزگىرىش. يەنى 8-ئايدىن بۇيانا شەرقىي تۈركىستان ئىسمىنى ئىشلىتىۋاتىدۇ. ئىككىنچى بىرسى خىتاينىڭكى يۈرگۈزۈۋاتقان مۇشۇ جازا لاگېر مەسىلىسى. جازا لاگېر ھەققىدە خىلمۇ خىل ئىسىملارنى تاقاپ باقتى، ئەمما تەكرار مائارىپتىن ئۆتكۈزۈش دېگەن بىر گەپ بىلەن قارشىلىدى بۇنى. كېيىن ئۇنىڭدىن كېيىن خىتايمۇ تەربىيەلەش يېرى ئۇ بۇ دەپ باقتى. ئەمما خەلقئارادا مۇشۇ جازا لاگېرنى ماۋۇ نازىنىڭكى كامپىسى ئۈچۈن ئىشلەتكەن توپلىما كامپ دېگەن ئۇقۇمنى ئىشلىتىشكە باشلىدى. يەنى بەزى مەتبۇئاتلاردا يەنە ئاشۇ گىتلېرنىڭكى ۋاقتىدىكى ئۇ زۇلۇمغا ئوخشىتىپ، ھەمدە رۇسىيەنىڭكى كامپلىرىمۇ باردى، سوۋېتلار ئىتتىپاقى ۋاقتىدا. ئۇلارنىڭكى كامپىغىمۇ ئوخشىتىپ. يەنى بۇرۇن قانداق بىر جازا كامپ بولغان بولسا، لاگېر بولغان بولسا، ئاشۇنىڭغا ئوخشىتىپ گەپ قىلىشقا باشلىغان. بۇمۇ بىر چوڭ ئۆزگىرىش. يەنە بىر ئۆزگىرىش، ئۇيغۇرلارنى تېررور تەشكىلاتى ياكى تېررورىست دېمەيدىغان بولدى ۋە دەيدىغان مۇنداق ھېلىقى ئىشلىتىپ قالسىمۇ، خىتاينىڭكى بېسىمىدىن تۈپەيلى ھازىر ئۇيغۇرلار ئۇلارغا قارشى چىقىۋاتىدۇ. بۇ زۇلۇمگە، بۇ قاتتىق قوللۇق سىياسەتكە قارشى چىققاچقا، مۇشۇنداق قوراللىقلار، سىياسىي تەشكىلاتلار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مانداق چۈشەندۈرۈۋاتىدۇ. بۇ مانا شۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى چۈشەندۈرۈشىنىڭكى بىر نېمىسى، پاراللېل بىر ئىپادىسى. تېررور ئەمەس. بۇلار يالغۇزلا خىتاي بېسىمىگە قارشى چىقىۋاتىدۇ دەپ چۈشەندۈرۈشمۇ مۇھىم بىر ئۆزگىرىش. ئۇنىڭدىن باشقا بەزى مۇتەخەسسىسلەر ماقالىلەردىمۇ ئوچۇق يېزىۋاتىدۇ. ئامېرىكا خىتاي بىلەن بىر جەڭ ئېچىشنىڭكى ئېھتىمالى بەك تۆۋەن. چۈنكى خىتايدەك مۇنداق بىر دۇنيا نوپۇسىنىڭ بەشتە بىرىنى تەشكىل قىلغان ۋە چوڭ بىر زېمىنى بولغان ۋە بازىرى چوڭ بولغان مۇنداق بىر دۆلەتنى ئۇرۇپ سالساق قانداق بولار دەپ ئەنسىرەيدۇ. ئەمما تۆپيەكۈن ئۇرۇشتىن چېكىنگەن بولسىمۇ، يەنى تارتىنغان بولسىمۇ، ئەمما ئۇششاق جەڭلەر بولۇشى مۇمكىن. بۇ ئۇششاق جەڭلەر نېمە دېگەندە، مىسالغا، ۋيېتنام بىلەن خىتاينىڭ ئارىسىدا جېدەل چىقىپ قالسا، ۋيېتنامنى قوللاش. فىلىپپىن بىلەن خىتاينىڭكى ئارىسىدا جېدەل چىقسا، ژاپونىيە خىتاينىڭ ئارىسىدا جېدەل چىقسا، ئۇلارنى قوللاش. بولۇپمۇ مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزىدا بىر ئۇرۇش جېدەللەر چىقىپ قالسا، ئۇ يەردە ئەمدى غەربلىكلەر، ئامېرىكىلىقلار نېمىنى، ئاشۇ رايوندىكى دۆلەتلەرنى، خىتاي ئەمەس-دە، رايون، خىتايغا قارشى رايون دۆلەتلەرنى قوللاش دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيالاردا ۋە جەنۇبىي ئاسىيالاردا بىر ۋەقە چىقىپ قالسىمۇ، خىتايغا قارشى بەلكى ياردەم قىلىشنىڭ ئېھتىمالى بار. ئەمما يىغىپ كەلگەن چاغدا خىتاينى يىقىتالايدىغان، خىتاينىڭكى ھازىرقى تۈزۈمىنى، رېژىمىنى ئۆزگەرتەلەيدىغان بىر ئىشلار ئەمەس. شۇنىڭغا ھازىر مۇنداق بىر گەپلەر چىقتى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى قوللاپ تۇرۇپ، يەنى خىتاينى ئاجىزلاشتۇرۇش ۋە نەتىجىدە خىتاينىڭكى رېژىمىنى ئۆزگەرتىش. نېمە رېژىم دېگەندە، دېموكراتىيە. چۈنكى غەربلىكلەرنىڭ چۈشەنچىسى شۇ. دېموكراتىيە، يەنى دېموكراتىك بولغان دۆلەتلەر بىر-بىرسى بىلەن جەڭ ئاچمايدۇ. ئۇ ۋاقتىدا تىنچلىق قوغدىنىدۇ. ھەممىسىنىڭ مەنپەئەت، ھەممە دۆلەت ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغدىيالايدۇ دەيدىغان چۈشەنچە. شۇنىڭ خىتاينىڭ رېژىمى ئۆزگەرسە، غەربلىكلەر بىراز راھەت بولىدۇ. ئەمما بۇ يەردە ئۇيغۇر مەسىلىسىنى ئالدى پىلانغا چىقىرىپ قىلىۋاتىدۇ. مۇشۇ تۆت ئۆزگىرىش ئۇيغۇر داۋاسىنىڭ چوڭ بىر ئۆزگىرىش نۇقتىسىنى تەشكىل قىلىدۇ. يەنى بىزنىڭكى بۈگۈنكى يىغىنىمىز مۇشۇ ئۆزگىرىشلەرگە قارىتا، بۇنىڭدىن كېيىن بىز قانداق قىلساق تېخىمۇ ئوڭ بولىدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستانلىق زىيالىيلارنىڭكى، تەتقىقاتچىلارنىڭكى بۇ يەردە پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇشى ۋە بۇ پىكىرلەرنى ئاخىرلاشقاندا بۇنى بىر دوكلات قىلىپ تەييار قىلىشى، بۇ تارىخىي بىر نېمە، نۇقتا قويۇش. يەنى بىز ھازىر تارىخنىڭكى، شەرقىي تۈركىستان ئۇيغۇر تارىخىنىڭكى بۇرۇلما نۇقتىسىدا. ئۇ نۇقتىغا بىر خاتىرە يېزىپ قويۇش. يىغىنىمىزنىڭكى مەقسىتى ئەمدى مۇشۇ نىشان.